امروز 7 август است و من شعله گلخواجه تازه‌ترین خبرگزاری‌ها را مستقیما از استودیو رادیو آزادی معرفی میکنم. روز بخیر و سرخط موضوع برنامه. با سوختار این دفعه لنگای آتش انبار بزرگ مسئله ساختمانی را در ولایت سوخت به خاک یکسان کرد. سوختار تقریبا 1 ساعت 10 دقیقه به پوره احاطه و خاموش گردید که قوه و واسطه به جای سوختار جمع گردیده میرسیدند. مهر مخفی و یا سرگردانی مهاجر توجیکی که حق ندارد 40 سال وارد روسیه شود. مهاجر در بازداشتگاه پیوندان شگفت زده. او صاحب 5 فرزند است. کسی را آزار نمیدهد. همسرش را دوست می‌دارد. فرزندانش سیر و تامین هستند. آخر باز چی می‌توان گفت؟ و غارتگران 80 واگن پخته توجیک را در لاتویا جزا دادند. دادگاه امر نمود که عیبدار شونده ها میلیون ها دلار زیان رسیده را به صاحبان پخته پرداخت کنند. و طبری هم گفتیم صبح امروز در انبارهای بزرگ کنار ماشین بزرگ نویه بابا جان غفوروی ولایت سوخت سوختار زر زده. در نتیجه ده ها انبار با مسئله ساختمانیش به کام آتش رفت. انبارهای مذکور در بین بازارهای بزرگ وحدت و برکت جای گرفته. مسئله آن به تاجران محلی تعلق داشت. سوختار تقریبا 1 ساعت 10 دقیقه به پوره احاطه و خاموش گردید که قوه و واسطه به جای سوختار جمع گردیده میرسیدند. برای معاین نمودنی سبب گناهکاری سوختار از طرف شعبه کارهای داخلی و گروه نظارت دولتی به خاطر سوختار کارها برده ایستادند. چند تاجر در صحبت بدون میکروفون با رادیو آزادی گفتند که صاحبان انبارها خود نیز تجارت میکردند و سوختار زیان بزرگ برداشتند. به قول کارشناسان شاید سوختار و کاهش ذخیره های مسئله ساختمانی باعث بلند شدن قیمت آن در بازار محلی گردد. در تاجیکستان مرحله قبول دانشجویان برای تحصیل در مکتب‌های عالی جریان دارد. سال ششم است که ثبت داوطلبان و امتحان سپاری آنها در مرکز ملی تستی از بهار شروع می شود. اما اسم آنهایی که به دانشگاه‌ها راه می‌یابند در ماه آگوست معلوم می‌گردد. در نوبت اول داوطلبان دارای درجه‌های زیادتر به اختصاصی انتخاب کردهشان گذرانده می‌شوند. امسال در نزد مرکز ملی تستی چی گذشت؟ برای یوسفی گزارش می‌دهد. مرکز ملی تستی نزد پرزیدنت تاجیکستان از 70,000 داوطلبی به تقسیمات راه یافته فهرست دانشجویان به مؤسسه‌های کسبی و عالی را اعلام کرد. این مرکز هنوز آمار تعداد عمومی دانشجویان در دور اول را اعلان نکرده است، اما میگوید طبق نقشه باید حدود 68,000 نفر داوطلب صاحب عنوان دانشجو در سال روان شود. معلومات مختصر درباره نتیجه آزمون تقسیمات برای هر یک داوطلب توسط پیامک یعنی SMS و تلفن موبیلی که رقم آن را داوطلب در وقت به قیدگیری نشان داده است فرستاده شد و همچنین طبق ترتیب مقرر گردیده معلومات مفصل درباره آزمون تقسیمات در کابینت انفرادی هر یک داوطلب نیز جای داده شد. شماره داوطلبانی که در دور اول با عنوان دانشجو مشرف نشده اند در داخل و صحن مرکز ملی تستی زیاد مشاهده می شدند. مسئولان میگویند اکثریت به این سوال پاسخ گرفتن میخواستند که چرا به تقسیمات راه یافتند ولی دانشجو نشدند. داوطلبانی که خالهای گزارش را از همه سوبتست‌های داخلدار و اینچنین قسم‌های داخلدار صاحب شده به آزمون تقسیمات راه یافته بودند لیکن طبق نتیجه آزمون تقسیمات اساسی از روی یگان انتخابشان نگذاشتند حقوق اشتراک کردن در آزمون تقسیمات تکراری را دارند. تعداد داوطلبانی که غیر منتظره موفق گردیده و دانشجو شده بودند برای اطمینان کامل تایید موفقیت خود را از مسئولان مرکز ملی تستی پیدا کردن می‌خواستند. از سببی که در حقوق شناسی نفران زیاد بر این سپردگی بودن من کمی در دل هراس داشتم و از هراس خود گذشته هنگام ثبت باک هنگام SMS پیامک به تلفن آمده بسیار از SMS پیامک آمده خود خیلی خوشحال هستم. اما داوطلبان و والدان آنهایی که خالهای به دست آوردهشان در دور اول برای دانشجو شدن کفایت نکرده بود مسئولان مرکز ملی تستی را سوال باران میکردند. وزیر اکنون دویم بار نآمدی چی هم وزیر آمدیم فهمیدنی با مکتبای و چند مکتب دیگه روان کردن ما نه که همجا میریم با میفهمیم. دوره دوم تقسیمات به تخصص‌ها از طریق مرکز ملی تستی از 24 تا 27 آگوست ادامه خواهد کرد.
довталабоне ки дар даври аввал ноком шудаанд фурсат доранд бо тағйир додани интихоби тахассусҳояшон ба унвони донишҷӯӣ мушарраф шаванд. رو می‌آوریم با موضوع دیگر. یک مهاجر توجیک که همسر و 5 فرزندش شهروند روسیه هستند برای 40 سال حق ندارد وارد این کشور شود. یک سال به این سو زندگی عادل باباقولوف به گفته پیوندانش به دوزخ تبدیل یافته است. نه شرایطی ماندن و نه امکان رفتن. بر ضمن این به او باز چند سال زندان تهدید می‌کند. قضیه چی قرار است؟ همکاران ما از تلویزیون نستایش وریم پیگیری نمودند. گزارش را سجده میرزا تقدیم می‌کند. این نواری اپراتیوی از لحظه های بازداشت عادل باباقولوف هنگام عبور مرز است. شهروند تاجیکستان میخواست کارت مهاجرتی خود را تمدید کند ولی معلوم شد که ورود او را به روسیه تا 40 سال ممنوع کردند. باباقولوف در روسیه زن و 5 فرزند دارد. او از ناعلاجی برای عبور مرز تلاش کرد ولی بازداشت شد. او تلاش کرد غیر قانونی به حدود روسیه وارد شود. به این ترتیب باباقولوف 2 ماه در بازداشتگاه سراتوف نگهداری شد و بعد پرداخت جبران به آزادی برآمد. اما مقامات انتظامی از این قناعتمند نشدند. راستی ما از آنجا با یک عذاب بیرون شدیم. وکیل دفاع به ما زنگ زد و گفت که تمام شهر شما را جستجو دارد و کدام گناهی را باز میخواهند به او بر کنند. او گفت شما را از شهر بیرون رفتن نمیگذارند. ما یک علاج کرده با ماشین های راه تا ولایت تنباف خود را رساندیم. بعداً به برادرش زنگ زدیم و او ما را با این سرگردانی باباقولوف ها پایان نیافت. چون که منع ورود به روسیه باقی مانده بود. آنها عائلوی تصمیم گرفتند که عادل باباقولوف به ترکیه رود و همسرش مشکلات منع ورود او را در دادگاه حل کند. اما در ترکیه نیز این مهاجران نپذیرفتند و او را بازپس فرستادند. در همین جا دوزخ شروع شد. مرزبانها او را راه ندادند. به تاجیکستان هم به بهانه آنکه پرواز مستقیم ندارند نفرستادند. به او خوراک نمیدادند. او در کدام اتاق محکم بود. وکیل مدافع میگوید عادل باباقولوف در فرودگاه گرسنه و در شرایط طاقت فرسا نگهداری میشد. بالاخره او مجبور شد که فرار کند. باباقولوف دست خود را زخمی کرد و او را به بیمارخانه بردند. او از آنجا نیز فرار کرد. من تنها کاری رسمی را انجام میدهم، یعنی باید حمایت کنم. اما از چی؟ FSB ورود او را تا 40 سال منع کرده است. ما وکیلان را برای شناسایی با یگان مواد راه نمیدهند. با گذشت چند روز پدر سرفرزند را دیگر باره به بازداشتگاه فرستادند. اکنون باباقولوف در راستای 5 سال زندان قرار دارد. او صاحب 5 فرزند است. کسی را آزار نمیدهد. همسرش را دوست می‌دارد. فرزندانش سیر و تامین هستند. آخر باز چی میتوان گفت؟ اگر او آدمی بد میبود من چنین سخنان را در حقش نمیگفتم. خیلی دلم گرفته است. خود مهاجر تاجیک هم نمیداند که برای چی او حق ندارد به روسیه وارد شود. مقامات پرونده را مخفی کردند. پیوندان نیز حیرانند که چرا حق همزیستی با پدر و شوهر برای 40 سال از آنها گرفته شد. شما برنامه خبری رادیو زودی رو تماشا دارید. چند روز به این سو ساکنان تاجیکستان از مشکل دسترسی به شبکه‌های اجتماعی و صورت پست اینترنت شکایت دارند. شرکت‌های تامین کننده اینترنت مشکل در این سمت را تصدیق کرده اما میگویند این حالت از آنها بستگی ندارد. برخی از آنها طریق پیامک مشتریان خود را از وضع پیش آمده آگاه نمودند. خدمات علاقه تاجیکستان در این مورد چی میگوید؟ در مطلب برای یوسفی میبینیم. خدمات алоқаи тоҷикистон дар робита ба заъфи суръати интернет ва мушкили дастрасӣ ба шабакаҳои интернетӣ гуфт аз 3 рӯзи гузашта ба ин су дар хатҳои интиқол корҳои профилактикӣ ҷараён дорад. барои оптимизатсияи маршрутҳои интернет ин агар ин кор шавад бо сифати интернет хеле хуб мешавад. мақомоти хадамоти алоқаи тоҷикистон гуфт мутобиқсозӣ дар хатҳои интиқоли интернет тақрибан то 1 ҳафтаи дигар идома хоҳад кард. ин иқдом ба муштариёни шабакаҳои интернет ва дастрасӣ ба паёмрасонҳо мушкил эҷод кардааст. Instagram ҳамин 2 рӯз шуд ки дар омада намеша Instagram. намедонам чӣ ба ҳамин загрузка мера намедурӯяна ки айби интернети ма боша ё ки айби Instagram ки интернети ма проблема надорад. медроем сообщение мебиёяд
медрон интернет гирёнаю нишна мега ки интернет гирёна сабшен омадестаю медрон нестай сабшени чи таҳлилгарони бахши мухобирот мегӯянд ҳамагуна маҳдудсозӣ ва ҳатто қатъи дастрасӣ ба интернет ва шабакаҳои иҷтимоӣ дар замони муносибатҳои бозорӣ паёмадҳои начандон хуб доранд. Они несут потерю имиджа в первую очередь. якум ба обрӯи онҳо халал ворид мешавад. боз муҳимтар аз ин онҳо зиёни молиявӣ мебинанд. аз ин рӯ зарур аст ки дар ҷо бояд ташкили маъмулии корро роҳандозӣ kunанд ва ҳамзамон мутахассисони фаннӣ мутахассисони боақли мутобиқ ба вазифаашон зарур аст. Специалистов, умных, соответствующих специалистов. хадамоти алоқаи тоҷикистон гуфт аз қабл ширкатҳои интернетрасонро огоҳ кардааст ки чунин вазъ пеш хоҳад омад ва ин вазъро манзур дошта бошанд. ширкатҳои таъминкунандаи интернет мегӯянд чанд рӯзи ахир аз ӯҳдаи таъмини муштариён ба интернет намебароянд ва бархе аз ин ширкатҳо муштариёнашонро бо паёмак огоҳ кардаанд. барномаро идома медиҳем. дар гузашта мо гузоришҳое доштем ки дар бораи меҳнати сангини пахтакорони тоҷик қисса мекард ва подоши ночизе ки ба онҳо бар ивази облияи дасташон дода мешавад. ахиран маълум гашт ки миллионҳо доллар фоидаи пахтаи сафеди тоҷикистон ба ҷайби як шаҳрванди хориҷӣ рафтааст. дақиқтараш ӯ чанд соли пеш даҳо вагонро бо пахта рабудааст ва акнун додгоҳ ӯро ҷазо дод. тафсилотро аз Абдулло Ашуров мешунавем. додгоҳи шаҳри Рига дар Латвия Ғулом Муҳаммад Ғуломӣ, як шаҳрванди афғони табори ин кишварро ба ғорати 80 вагон пахтаи Тоҷикистон барои 8 сол аз озодӣ маҳрум кард. завҷаи ӯ Валентина Ғуломӣ барои 7 сол ва Лариса Карпенко, як шаҳрванди дигари ин кишвар ки ҳамчунон додгоҳ дар дуздии пахтаи Тоҷикистон айбдор донист, барои 5 сол аз озодӣ маҳрум шуд. ҳамчунон тибқи ҳукми додгоҳ Ғуломӣ ӯҳдадор шуд ҳудуди 10 миллион доллар зиёни расида аз ғорати пахтаро ба соҳибони он ба Тоҷикистон бозгардонад. додгоҳи шаҳри Рига рӯзи 5 август ҳукми худро дар ин бобат эълон кард. Латвия дар ҳоле ин се нафарро ба ҷурми ғорати 80 вагон пахтаи Тоҷикистон ки бинобар арзёбии муфаттишон тақрибан 10 миллион доллар арзиш дорад ҷазо дод ки моҷарои рабуда шудани пахтаи Тоҷикистон ба болотарин сатҳ, яъне президентони ду кишвар расида буд. расонаҳои маҳаллии Латвия навишта буданд ки Эмомалӣ Раҳмон, президенти Тоҷикистон, соли 2015 аз ҳамтои латвиягии худ Андрис Берзинш хоста буд ки барои ёфтани пахтаи гумшудаи Тоҷикистон мусоидат кунад. моҷарои рабуда шудани 80 вагон пахтаи Тоҷикистон ба соли 2012 бармегардад. бинобар иттилои дафтари матбуоти додгоҳи шаҳри Рига, ширкате бо номи Logistic Express ки раҳбараш Давлатхон Азизов ном шаҳрванди Тоҷикистон аст, 80 вагон пахтаро аз Тоҷикистон оварда дар анборе дар шаҳри Юрмалаи Латвия нигоҳ медошт. анборе ки пахтаи Тоҷикистон дар он нигоҳдорӣ мешуд ба як ширкати латвиягӣ тааллуқ доштааст, аммо дар ин миён соҳибкори афғони табори Латвия Ғулом Муҳаммад Ғуломӣ бо тақаллуби ҳуҷҷатҳо аз номи ширкати Logistic Express ин пахтаро аз анбор гирифта ба як ширкати амрикоӣ бо номи Sylvester International тақдим мекунад. муомилати Ғуломӣ ба ин ширкати амрикоӣ маълум нест, вале додгоҳи шаҳри Рига Ғуломӣ, завҷааш ва Лариса Карпенка, як коршараки ӯро бо 2 моддаи кодекси ҷиноии Латвия, ғоратгарӣ дар ҳаҷми махсусан калон ва тақаллуби ҳуҷҷатҳо муҷрим шинохтааст. аз ин қабл ҳам исми Ғуломӣ дар Латвия барои додани пора ва мусоидат ба пулшӯӣ ба наздикони Ислом Каримов, президенти собиқи Ӯзбекистон, расонаӣ шуда буд. ва додгоҳи ноҳияи Шаҳртӯз як зани муттаҳам ба паҳн кардани бемории виспидро барои 1 сол равонаи зиндон кард. ин зан дида ва дониста аз рӯи танфурӯшӣ 10 мардро бо вируси норасоии масъулияти бадан олуда кардааст. аз додгоҳи ноҳияи Шаҳртӯз ба Радиои Озодӣ гуфтанд ки бо назардошти пушаймонии айбдоршаванда ва вазъи хонаводагии ӯ дар нисбаташ ҳукми сабуктаре содир шудааст. аз эълони ин ҳукм то ҳанӯз 10 рӯз сипарӣ нашудааст ва наздикони ин зан ҳақ доранд ки аз болои он шикоят баранд. ин зани сокини шаҳри Туз муҳлати ҷазоии худро дар зиндони занонаи шаҳри Норак сипарӣ хоҳад кард. ва барои дарёфти ахбори аз инам бештар шуморо ба вебсайти Радиои Озодӣ даъват мекунем www.ozodi.org. дар саҳифаи Радиои Озодӣ дар Фейсбуку, Одноклассник ва Инстаграм ҳам хабару гузоришҳои моро метавонед пайдо кунед. наворҳо дар Озодӣ видео канали махсуси мо ҳам дар YouTube гузошта шудааст. ташаккур мегӯем барое ки имрӯз ҳам бо мо будед ва фардо мо шуморо дар барнома ва дар ҳамин студия мунтазир мешавем. то он дам худо нигаҳдори ҳар якишон.